وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر، وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين. و گوشگ بیت کہ اے زمین ایر ببر وتی آپا و اے آزمان بند بکن وتی آپا، و آپ ہشک کنگ بیت و حکم توام بیت و بوجیگ اوشتات جودی نامیں کوہ ءِ سرا، و گوشگ بیت کہ دیری بہ بیت ظالمیں مردمانی واسطہ چہ اللہ ءِ رحمتاں، بزاں کافر دراہ نیست و نابود بتاں۔ جودی یک کوہی نام انت کہ موصل شہر نزیکا انت۔ بعداً قرآن کریم ءِ تہا سک باز جاگہ اتکا، اے تباہی و چہ اللہ ءِ رحمتاں دیری معنی ءَ کیت۔